بسم الله الرحمٰن الرحيم اسلام عليڪم جيڪب نيوز سان مان آهيان عابد علي مڱريو پيش آهن هن وقت جون هيڊلائنز. جيڪب آباد ۾ 7 پوليس اهلڪارن ۾ ڪورونا وائرس جي تصديق بعد پوليس کاتي ۾ ٿرٿلو. صحت کاتي جي ٽيم پوليس هيڊ ڪوارٽر پهچي وئي، 50 کان وڌيڪ پوليس اهلڪارن مان ڪورونا ٽيسٽ لاء نمونا ورتا. صحت کاتي جي ٽيم ڊاڪٽر صادق علي لاشاري جي اڳواڻي ۾ D S P head quarter, police line ۾ ڪم ڪندڙ ملازمن، اڪائونٽس برانچ جي عملي ۽ S H O civil line سميت 50 کان وڌيڪ اهلڪارن مان ڪورونا ٽيسٽ لاء جزا ورتا ويا، جنهن جي رپورٽ 48 ڪلاڪن اندر اچي ويندي. جيڪب آباد ۾ سيپڪو لائين سپرنٽينڊنٽ مقصود سوريو شهرين خلاف رڻ ٻاري ڏنو، ڪورونا سبب بجلي جا بل نه پياري سگهندڙ ڪيترن ئي پورهيتن جي بجلي ڪاٽي ڇڏي. ذريعن موجب مقصود سوريو کي رشوت عيوض بجلي جا ڊائريڪٽ ڪنيڪشن ڏيڻ ۽ رشوت وٺڻ جي الزام هيٺ سزا طور ضلعي بدر ڪيو ويو هو. واپس اچڻ تي ساڳيا ئي ڪم شروع ڪري ڇڏيا. سندس حد ۾ رشوت عيوض سوين ڊائريڪٽ ڪنيڪشن هلندڙ ماهانه لکين روپيا اوڳاڙي ٿيڻ لڳي. شهرين چيف سيپڪو کان مقصود سوريو خلاف ڪارروائي جي اپيل ڪري ڇڏي. جيڪب آباد ويجهو ڳوٺ راجا عبدالقادر کوسو ۾ پلاٽ جي مامري تان ڪيهر ۽ جت برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو، عورت سميت 7 ڄڻا زخمي. دوداپور ۾ 19 ورهين جي مسمات عشرت خاتون بروهي تحفظ لاء ٿاڻي تي پهچي وئي، پوليس قانوني گهرجون پوريون ڪرڻ بعد ڇوڪري کي سول جج ڳڙهي خيرو جي عدالت ۾ پيش ڪري ڇڏيو. منهنجو ڀاء گل خان بروهي مون کي اعجاز بروهي نالي شخص سان ڪارو ڪري قتل ڪرڻ چاهي ٿو، تحفظ ڏنو وڃي، مسمات عشرت خاتون جو عدالت ۾ بيان، عدالت پاران ضمانت عيوض ڇوڪري کي پيء علي خان بروهي حوالي ڪري ڇڏيو. حيات پتافي ويجهو جروار لنڪ روڊ تي ڪار ۽ موٽرسائيڪل ۾ ٽڪر، جروار واسي حاجي شاهنواز فوت، ڳڙهي چاڪر واسي ڪار سوار مڪيش ڪمار زخمي، فوتي جو لاش گهر پهچڻ تي ڪوهرام مچي ويو. ڊگهڙي ويجهو تيز رفتار ڊمپر جو چنگچي رڪشا کي ٽڪر، ڊگهڙي واسي عامر آرائين فوت، رڪشا ڊرائيور ٽنڊو جان محمد واسي محمد رفيق مڱڻهار ۽ عبدالوحيد قائم خاني زخمي. قاضي احمد ويجهو ڳوٺ ۾ ٽيوب ويل تي تڙ ڪندڙ نوجوان 30 ورهين جو سجاد علي ڪرنٽ لڳڻ سبب فوت. سجاد علي جي 2 مهينا اڳ شادي ٿي هئي، لاش گهر پهچڻ تي ڪوهرام مچي ويو. بينظير انڪم سپورٽ پروگرام کان فائدو کڻندڙ ٽن گزيٽيڊ عورت آفيسرز خلاف ڪيس داخل. ٻن عورت آفيسرز جو تعلق ضلعي شهيد بينظير آباد ۽ هڪ جو تعلق نوشهروفيروز سان آهي. بينظير آباد تعليم کاتي جي ارڙهين گريڊ جي آفيسر نغمه، زراعت کاتي جي ارڙهين گريڊ جي آفيسر راحيله طاهر ۽ نوشهروفيروز ۾ فزيڪل ٽريننگ انسٽرڪٽر طور مقرر زرينا ٽانوري شامل. ٽنهي عورت officers Benazir income support programme مان لکين روپيا حاصل ڪيا. دوڙ ويجهو ڳوٺ غلام حسين چانڊيو ۾ سجاول مائنر واهه ۾ 50 فوٽ ويڪرو گهارو پوڻ سبب 200 ايڪڙ زرعي زمين ۽ 20 ڳوٺ پاڻي هيٺ اچي ويا، اطلاع باوجود آبپاشي عملو نه پهتو. نوابشاهه ۾ جعلي ٻج ۽ ڀاڻ جو ڪاروبار عروج تي، ڳوٺ حاجي الله ڏتو ڪليار جي آبادگارن جو جعلي ٻج وڪرو ڪندڙ دڪاندارن محمد سليمان ۽ محمد يونس خلاف قاضي احمد ۾ احتجاج. نوابشاهه مان ٻج ورتوسين جيڪو نه ڦٽڻ تي واپس کڻي وياسين ته دڪاندارن پاران ڌمڪيون ڏنيون ويون، آبادگارن جو الزام. ٺٽو ۾ پيرسن غوث بخش چنا پاران عوامي پريس ڪلب ۾ احتجاج. پنهون جمالي ۽ سندس ڀاء محبت جمالي زمين ٺيڪي تي ڏيڻ بهاني ٻه عدد ڍڳيون، هڪ ڍڳو ۽ ڏيڍ لک روڪ رقم ڦٻائي ويا آهن، گهرڻ تي ڌمڪيون پيا ڏين، تحفظ فراهم ڪيو وڃي. عوامي تحريڪ ضلعي سکر جي چونڊ مرڪزي اڳواڻن مهراڻ سنڌي ۽ ايڊووڪيٽ ساجد حسين مهيسر جي نگراني ۾ ٿي گذري. ذوالفقار ميراڻي صدر، سرويچ سنڌي نائب صدر، Sarwan Jatoi general secretary, Saleem Soomro joint secretary, Mehran Soomro ماليات secretary, Haider Shah press secretary, Mehtab Baloch office secretary, Zulfiqar Jatoi ثقافتي سيڪريٽري ۽ اياز ڪلوڙ، اظهار ماڪو ۽ ذاڪر شيخ ميمبر چونڊجي ويا. ايڊووڪيٽ ساجد حسين کانئس حلف به ورتو. هي هيون هن وقت تائين جون خبرون. وڌيڪ تفصيل لاء وزٽ ڪيو اسان جي web site www.jacobnewshd.com ۽ fee book تي فالو ڪيو. ڏسندا رهو جيڪب نيوز خبر کان حقيقت تائين.